عادت ڪهڙي به شيء جي آهي نه وڏي خراب آهي. اگر عادت تنهنجي نيڪي واري آ، ڀلي آ، هر ڪنهن سان چڱائي ٿو ڪرين، تون اخلاق ۽ سٺي طريقي پيش ٿو اچين، اها ڀلي آ. ٺيڪ آ. اگر ڪنهن تون هڪڙي غلط شيء ۾ تنهنجي عادت آ، اها اگر تنهنجي سامهون وارن کي خبر پئي، توکان پاسو ڪندا. تو ڪهڙي به عادت هجي. مان جي نصيحت توکي سٺي منزلون ڏيکاريندي. مان غلط ڳالهه ڪونه ٿو ڪيان. عادت نيڪي واري انسان ۾ سٺي آ. هر ڪنهن سان ڀلائي ڪر، عزت ڪر. سٺي طريقي پيش اچ، اها عادت آ. اگر ڪنهن خراب ڪمن واري عادت اٿئي ته اها اڳلن کي خبر پئي توکان پاسو ڪندا. تنهنجي لاء پنهنجي دل ۽ دماغ ۾ برا خيالات رکندا. توکان لارائيندا. عادت ڪي انسان ڏس غلط هوندا آهن معنيٰ غلط ڪمن ۾ هڪڙي انهن جي عادت هوندي آهي فضول هتي هتي وقت وڃائڻ جي عادت هوندي آهي جا ڪنهن راند جي عادت هوندي آهي جا گهڻي عادتيون نشي جي عادت آهي شراب جي عادت آهي غلط ڪمن جي عادت آهي اهي اگر تو ۾ هونديون ته چڱا ڀلا جڏهن انهن کي خبر پئي نه توکان پاسو ڪري ويندا ۽ توکان لارائيندا. توکان لارائيندا. پر پٽ به تنهنجي لاء ڀلو نه ڳائيندا. ڇو ته عادت جنهن انسان جي اندر ۾ بري عادت آهي نه اها وڏي هڪ خراب آهي. بهتر آهي ڪوشش ڪيو عادت پاڻ مان ڪڍو. ڪهڙي به توهان جي اندر ۾ عادت آهي نه ڪوشش ڪيو ڪڍو. جن جي آڏو توهان خراب آهيو انهن کي ڪجهه ٿي ڏيکاريو. ائين نه چئو. ته ڀلا هاڻي انهن جي نظرن ۾ خراب آهيون، گهر ته هو منهنجو ڪونه ٿا هلائن. اڙي بابا اهي نسلن تي وڃي اثر پوندئي. ائين تڪبر وارا اسان جي معاشري ۾ هڪڙي اها گهڻي عادت اهي ته معنيٰ پوء فخر ڪندا. ڀلا هاڻي اسان جو ڪهڙو گهر ٿا هلائن، ڀلا اسان پنهنجي عادت ۾ آهيون هيئن آهيون. نه اهي توهان جا نسل جيئن نسل پوء ته ننڍا معصومن کان وٺي اهي به ويچارا ائين ئي معنيٰ اڳلن جي نظرن ۾ هوندا. جي تون جوئاري آن، تون مري ويندي، چوندا ڀاء جوئاري جو پٽ آ. شرابي آن، تون مري ويندي، چوندا شرابي جو پٽ آ. رنڊي باز آن، مري ويندي، چوندا ڀاء رنڊي باز جو پٽ هيو جيڪو نه. معنيٰ عادت هڪڙي انسان جي سامهون جڏهن ويهجي ويندي آ نه، پوء توهان کي ان ئي ڪردار سان ڏسيو ويندو آ، ڏٺو ويندو آ. ڪوشش ڪيو پاڻ کي صاف ڪيو. اڳلن جي نظرن ۾ سٺا ٿيو. چار ڏينهن جي زندگي آ، مري ويندي پر پوين جو ڪجهه ڪري وڃ. پوين کي ايترو سولجر ڪري وڃ جو جو ان کي سٺي نالي سان سڏين. شرابي جي نالي سان نه، زاني جي نالي سان نه، جواري جي نالي سان نه. ابا مري ويندو ته آخر ڇا ٿيندو؟ فلاڻي جواري جو پٽ هيو، فلاڻي شرابي جو پٽ هو نه؟ ها؟ فلاڻي وياجي جو پٽ هيو. بهرحال خدا را خدا جي واسطي جن جي نظرن ۾ توهان خراب آهيو انهن کي ڪجهه ٿي ڏيکاريو اهي توهان جا گيت ڳائيندا. خدا جو قسم مان قسم ٿو کڻي ڳالهه ٻڌايان توهان آزمائي ڏسو ان ڳالهه تي آزمائي ڏسو.